ئىككىنچى لېكسىيىمىز، ۋاشىنگتوندىن سۆزلەۋاتىمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەنىڭ داۋامىنى ئاڭلايسىز. جۇڭگو ئىقتىسادىنىڭ ئېغىر ۋەزىيىتى شۇنىڭدىن دېرەك بېرىدۇكى، دەيدۇ جاڭ جيادۇن. گويا بارلىق جۇڭگونىڭ كەلگۈسى گېئوپولىتىكىلىق ياكى جۇغراپىيىلىك سىياسىي پەرەزلىرىنىڭ ھەممىسى خاتا بولدى. ئەمەلىيەتتە بارلىق كىشىلەر مۇنداق ھېسابلىدى: جۇڭگو كەلگۈسىدە مۇھىم چوڭ دۆلەت بولىدۇ. لېكىن جۇڭگو ناھايىتى ئېغىر ئىقتىسادىي قىيىنچىلىق ئىچىدە گۇمران بولىدۇ ۋە ئۇزۇن مۇددەت زەئىپلىشىدۇ. مەيلى قانداق نەتىجە يۈز بەرسۇن، بۇ نەتىجىلەر شۇنىڭدىن دېرەك بېرىدۇكى، دەيدۇ جاڭ جيادۇن، جۇڭگو كەلگۈسىدە ئاجىز دۆلەتلەر قاتارىغا قوشۇلىدۇ. جاڭ جيادۇن ماقالىسى يەنە مۇنداق كۆرسەتتى: مۇنداق ئەھۋال ئاستىدا جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، ئەڭ يېڭى ئەھۋال بىر نەچچە ئون يىل چېكىنىش ياكى چېكىنىشتىن توختاپ قېلىش. خۇددى ياپونىيە 20-ئەسىرنىڭ 90-يىللىرىدا باشتىن كەچۈرگەندەك بىر ئىشنى جۇڭگومۇ باشتىن كەچۈرۈش. جاڭ جيادۇن ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ رەھبەرلىرى ئىقتىساد خىزمەت يىغىنىنىڭ نىشانىنى گۇمران بولۇشتىن كېيىن تەرتىپكە سېلىشتىن ساقلىنىش دەپ بېكىتتى. لېكىن پاكىت دەل مۇشۇنداق. ماقالىدە يەنە مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو خەلقى ھۆكۈمەتنىڭ ئىقتىساد توغرىسىدا كۆز قاراشلىرىغا ئىشەنمەيۋاتىدۇ. ئۇلار تېزلىك بىلەن پۇللىرىنى، بىساتىنى يۆتكەپ چەت ئەلگە قېچىۋاتىدۇ. جاڭ جيادۇن ماقالىسى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ئىقتىسادى ئەزەلدىن قائىدىلىك بولغان ئەمەس. لېكىن دۆلەتنىڭ ئىچى ۋە تېشىدىكى ئىشەنچ ئۇنى مۇكەممەللەشتۈرۈپ كەلگەن. جۇڭگونىڭ ئىقتىسادى ئەزەلدىن قائىدىلىك بولغان ئەمەس. ماركسىزمچى ئىقتىساد نەزەرىيىسى، مەسىلەن، سىياسىي ئىقتىساد پېنى دەرسلىكىنىڭ كاپىتالىزم قىسمىنى ياخشى سۆزلەيدۇ، سوتسىيالىزم قىسمىدا ھېچنېمە يوق. جۇڭگوچە ئىقتىساد، سىياسىي ئىقتىساد پېنىنىڭ سوتسىيالىزم قىسمىدا ھېچنېمە يوق. چۈنكى سېنىڭ ئىقتىسادتا ھېچقانداق تەجرىبەڭ يوق دېگەن گەپ. ھازىر بۇ جاڭ جيادۇن نېمە دەيدۇ؟ جۇڭگونىڭ ئىقتىسادى ئەزەلدىن قائىدىلىك بولغان ئەمەس دەيدۇ. بىراق ھازىر ئىشەنچ ناھايىتى تېزلىك بىلەن غايىب بولدى. جۇڭگونىڭ ئىقتىسادىنىڭ مۇشۇ كۈنگىچە توختاپ كېلىشى چەت ئەل ۋە ئىچكى جەھەتتە ئىشەنچنىڭ بولغانلىقى. بۇ ئىشەنچ، دېمەك، ئاساسسىز ئىشەنچلەر بولغانلىقى ئۈچۈن مۇشۇ كۈنگە كەلدى دەيدۇ. لېكىن ئەمدىلىكتە جۇڭگو ئىقتىسادى بولغان ئىشەنچ مەيلى ئىچكى جەھەتتىن، مەيلى تاشقى جەھەتتە ئاللىقاچان غايىب بولدى. جۇڭگو ھازىر بۇ ئىشەنچنى قانداق قايتۇرۇپ كېلىشنى بىلمەيۋاتىدۇ. جۇڭگونىڭ تېخنىكا بيۇروكراتلىرى ئىقتىساد چېكىنىۋاتقان نىشاننى، چېكىنىۋاتقان تەرەپنى ھەرگىز ئۆزگەرتەلمەيدۇ. جۇڭگونىڭ تېخنىكىلىق ئىقتىسادىي بيۇروكراتلىرى ئىقتىسادنىڭ چېكىنىۋاتقان نىشانىنى، تەرەپلىرىنى ھەرگىز ئۆزگەرتەلمەيدۇ.